بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وعلى آله وأصحابه أجمعين. إخوة الإيمان، السلام عليكم ورحمة الله وبركاته. هند خيسن قتكا قدا قشمرني قديرا بكير تنتي نجاي في رحمة ربي خزيرا دا. إن شاء الله برنوت خينا كتابة التأسيس في علوم الشرعية خجو فولا دي دمي سجل الأخلاق ربط إن شاء الله. كتابني التأسيس في علوم الشرعية وقانو برنوت بؤورة أمنتي إسلاما خجو واحد في كيسا كبا يندو بنتو الري لبرين تكفايتشو عقيدة في كيسا كبا، أخلاقيات في كيسا كبا، عبادات كبا، قصص كبا، سيرة ددا كبا جنة بنتو الري. كتاري سندورا خيستي واي عقيدة دبنة برنة الري عقيدة را أركان إسلاما أركان إيمانا أخدام بباسني تكتك دبنة الري أران تناس وني براتو دي إن شاء الله رب جي. ثانيا تكفان عقيدة وني كتابنهم قبو تكفان عقيدة لا لما فان الأخلاق عمله يجون مالكتي سرا أمنتي إسلاما خيستي نمتكو إيجا إسلامتي إيجا مسلمتي أمنتي إسلاما مال لما كان برسيبتي يخانو نمني مسلمتي توكو أخلاق كم قباتو قبوان جو إن شاء الله تكتكتي إنه الدباسي كتاب لهوني نبرسودن دي حاجة تكرر قرتي أفعل نخاودن دي خنام إن شاء الله فول الرجل فولا دي مسجلي الرجل. الدرس الأول برنون درا أخلاق الرا برنون درا الرجل. عن عبد الله بن عمرو عن عبد الله بن عمرو رضي الله عنهما. عبد الله بن عمرو في عبد الله في ابن عمرو يجون أبا في المرة وديسي رب سلم رجالته قال نجي لم يكن النبي صلى الله عليه وسلم فاحشا ولا متفحشا. لم يكن النبي صلى الله عليه وسلم إرجما ربي هنتاني فاحشا وان ببدو خوجسون تاني إرجما ربي وان ففكتو وان نمنتي نم ايبيس وان ففكتو خدلقون تاني ولا متفحشا يجون عمل ففكتا دان عملي فمنتاني وان ففكتو دان عملي خبيك منتاني. وكان يقول النبي نجي إن من خياركم أحسنكم أخلاقا. الرجالان كيسا نما قبين قبومتي نما بريدين قبومتي نما وانا ددا قبومتي إن من خياركم أحسنكم أخلاقا. الرجالان كيسا الرجاري خيسني عملا الرنمجا عمل لسا جاريتو الرجالا خيسني نجي رسول صلى الله عليه وسلم. إذن وفي لفظ لفظي براختي إن من أحبكم إلي أحسنكم أخلاقا. إن من أحبكم يجون الرجال تمان كيسا كما خيتي إلي كما خيتي أحسنكم أخلاقا. نما عمل جاريك أبو نما عمل جاريك أبوتو الرجال تما خيسا الرفلة تما خيسا نجي رسول صلى الله عليه وسلم. إذن أحبابي الكرام عمل جاريك أباتون أمنتي سلاما خيسا بك قدار أكبتي رسول خيني صلوات ربي وسلامه عليه إسبرت رجال تما تات إسبرتي بك قدوك أباتون ديسا يوني في أخلاق نخي جاريتي هجي. وعن النواس بن سمعان رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم نبي ربي كان جيجي نواس بن سمعان أن النبي صلى الله عليه وسلم نبي ربي قال البر حسن الخلق. قاري يجمان قاري ونجامة مرتي شدو حسن الخلق عمل قاري كباتو لا عمل قاري كباتو لا نمتكو عمل قاري كباتي نمو جراشون ده نمو برخوتي يعني بيلدا لو جراشون ده يو عمل قاري كباني نما جراچو نندو هم فارفمو بك غاري تكلجو هنندو أخلاق نيوخانو عمل بك قدارك باجي. ومن الأخلاق الحسنة عملوان غاريرا التي إسنسنو يتخلق بها الإسلام. مسلم خجرتي نمن إسلاما أجرتي عمل فتو كبو عمل غاري نمن إسلاما أباتو كبورا بر الوالدين هذا في بتل أولو. الله أكبر هذا في بتي تل أولو الرجاري عمل غاري نمن إسلاما أباتو كبورا أجرتي هذا في بتي تل أولو لا بر الوالدين هذا في بتل أولو. فيجب دركما أحبابي الكرام بلين خاتك قدا نمني كتاب أنا برش جرتن وخانو خد أجيبتين لين. فيجب دركما على المسلم نم مسلمته خديرهاتو خدلهاتو خدكهاتو خقدهاتو الرد دركما أن يكون بارا لوالديهما. هذا في بس تلقولون دركما هذا في بس خدتي دركما تلقولون دركما. فلا يؤذيهما إسان لمان ميلون دوركا إسان لمان ميلون هنتو بقول أو فعل أفان جتشانته هجينته هذا في باخن أجرتي إسان ميلون هنتو وينفذ ما يؤمرانه به وأنا على في باخن ترجع دركما هجيت رقمنا دركما هجير أولش رقمنا وينفذ جون هجير أولش ما يأمران به وأنا إسان لمان تأجد ما يأمرانه به ويفعل ما يحبانه وأنا هذا في بان دلقن جهالة كفر هجت نمني مسلمتي وأنا قرتي هذا في بان جهالة كفر حجة دنديا. فقد قال الله سبحانه وتعالى ربي قلتي كردي وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال تعالى ووصينا الإنسان بوالديه إحسانا. أكن يا رب سبحانه وتعالى وقضى ربك ألا تعبدوا إلا إياه. الله سبحانه وتعالى مرتي ألا تعبدوا جبروا أبو إلا إياه إسمالي وأن برا جبروا رب ملي وأن برا جبروا أجرت رب سبحانه وتعالى مرتي سجرة وبالوالدين إحسانا. حالا في بطل أقولوا اللي رب سبحانه وتعالى قرآن إساخي ستجرت مرتي سجرة قاف إسان جن إسان لما نرى حالا في باخة الرا إسان لما نتو تكتو بك قدنا قاف إسان جن أو كلاهما تكأو سلمانو قاف بك قدنا جن سبر الدلومن فلا تقل لهما أف. هذا في بانو قالوا الدلومني أكجولي قديبني وان جولي فيتو فلان أجي كجولي سيجن وانا دد سرعة طلب شندن هم قايسا واس سيجن فلا تقل لهما أف. أبو دبي أما أنت وأنت كسكن يعني تركي ديبس تركسول سنجان ترنافي تركس قاف سنجان أف جينين إسان قرتي أف جينيني إسان انتدين وقل لهما قولا كريما جتلافا جتبريدا جت إسان قرتي إسان مين إسان آرسن إسان قرتي ستنجن جت إسان جا يا رب سبحانه وتعالى واخفض لهما إسان بكبي عمل خير عمل خير هنكفي جبات هتوس هنكفي جبات دوس إسان كيساباتي بيكرلو إسان بكبي عمل خير عمل خير جناح من الرحمة رحمة الرا إسانو هي قافة كاس الرحمة سجونني هل كان كاترا سجونني قافة لكم سجون كوستني نياتا إفيد إساني سيخنني سجود دسني وقل رب ارحمهما كما ربياني صغيرة. يا رب يا رب باقي رحمة قريب أكسان قافت كان رحمة الله قولن جيتي دعاء إساني قولي. وقال تعالى ووصينا الإنسان بوالديه إحسانا. أنت بيسا قولي جرجع رب سبحانه وتعالى هذا في بطل بيسا قولي جرجع خناف هذا في بطل أولون أعمل قاري نمن إسلاما كباتوك أبو الراي نمن إسلاما كباتوك ديك أمار راي. طيب وقال تعالى مالي ربنا قلتني جاء مال جاء ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن. أبلي بيسا قولي جرجع ربي سبحانه وتعالى هذا في بان هذا في بطل أول بيسا قولي جرجع إنسان إذا خيسافو هاتفان سيبادتي يرو ركو يرو جمتشو أما تلمسلو سفتي أكسبت اللي سجود دفتي سجود سوانا خيرت واحد دو أجرتي أحد هدو ربي سبحانه وتعالى نوفدي قرآن خيسة دبتي خناب إساني تلو بيسا قولي جرا ربي سبحانه وتعالى آية قرآن خيسة دور دبتي شو أوغاني في ساس أجل يوري في سانا مو قالي ساني قولون دركم يو إسان سأجل ملي يو إسان ربي كفري سنجان يو إسان قالي ربي دي سنجان يوني في سان عجج ربي دبر ملي قال إسان يقولون درك أمان وجي رب سبحانه وتعالى. وعن عبد الله بن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود رب الرجالة مالجي قال سألت النبي صلى الله عليه وسلم إرجم ربي تنقافت ليا أي العمل أحب هجير الرجالين هجي تمجي تنقافت ليا أي العمل أحب هجير الرجالين هجي تمجي تنقافت ليا إلى الله كما ربيت. قال الصلاة في وقتها نانجي رسول صلى الله عليه وسلم صلاة يرو صلاة نانجي كما ربي. قلت ثم أي إيجس يو إيجس صلاتات يو الرجالين هجي تمجي تنقافت ليا. قال ثم بر الوالدين هذا في بطل أولو دنانجيجي. قلت ثم أي إيجس يو قال الجهاد في سبيل الله. Karaa Rabbii keessa duuluudha naan jedhe Rasuulli sallallahu alaihi wasallam. Idan irra caaltuun hojii salaata yeroo salaatu eegas immoo haalaaf eebbatti tolu ooluudha jee Rasuulli sallallahu alaihi wasallam nuuf hime jechuudha. وعن أبي هريرة رضي الله عنه قال أبو هريرة جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم قربان تكو كم إرجم ربي تلفه فقال جيد يا رسول الله يا إرجم ربي من أحق الناس نمر أين يترتهك بحسن صحابتي إسالت الأولو أين يترتهك إسا وايرو فتشو إسا متفتتي أين يرهك إنان قال النبي صلى الله عليه وسلم أمك هذا تدجين أما اللي ثم من أما صوت يا سين قال ثم أمك هذا تدجين ثم من أمك من اللي ترس ديرة دي بي جين خناف هذا في بطل الأولون كيسابو هذا في الأولون بكود دارك أبدي قال ثم أبوك إيجس ترس دي بودا أبا خيتي جندوبا. وليحذر المسلم نمن إسلامها إيجته من عقوق الوالدين هذا في بيت عقو هذا في بيت عقورة إيجته ركبا. فعن أبي بكرة رضي الله عنه قال كنا عند رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي بريطانيا فقال ألا أنبئكم إرجم ربي إسني أوديسو جي إرجم ربي إسني أوديسو بأكبر الكبائر إردلي قدو لا إسني أوديسو جي نونجي رسول صلى الله عليه وسلم يروس دير ديبي إرد قدو دلي إسني أوديسو إرد قدو دلي إسني أوديسو إرد قدو دلي إسني أوديسو جي ترس دير إرد ديبي نونجي قال الإشراك بالله إرد قدو دلي لا ربي تواجن ديسولا إيجسي وعقوق الوالدين هذا في بتي عقولا وشهادة الزور رجاخ جبا رجولا ننجي رسول صلى الله عليه وسلم أو قال قول الزور تكاو جتخ جبا يشورا ننجي. وكان رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي وقاني في جتخنا دبته متكئ تكلفتي دبته تكلفتي دبته فجلس أو الخيام موتا فما زال يكررها إردبي جتخنا إردبي دبته رانديمني حتى قلنا ليته سكت سلاني في أوسي ها حاجة إننا نتقابل تكتي إردبي شوخ جبات أوسا على الشراك بالله وحقوق الوالدين وشهادة الزور يشوخ جتهمال يجتهرتي ربي تواجن ديسور إيجاسي مو هالآف بتاع قول إيجاسي مو يشوخ جبا رجول رجاخ جبا رجول جي دبته خان راح نديمني duraan xiqqeeffatu jira ol ka'ee taa'ee oduu dadhabee irraa usee irraa hanga usee jennu takkatti irra deebi'ee nu dubbatee Rasuulli sallallahu alaihi wasallam. Idan ikhwata al-iimaan haadhaa fi abbaa tola ooluun sababaa jannatti argatani. Haadhaa fi abbaa tola ooluun sababaanii fi namni tokko duniyaa fi akhiratti itti milkaa'u irraa. Qissaa takka keessatti maal jechuutu jira? Namichaatu abbaan isaa dulloomee du'uu didee umrii isaa Rabbiin dheeresseef. Kana abbaan isaa du'uu dinnaan ajajee deddommeessanaan fuudhee maali? Hallayyaattiin darbaa jedhee fuudhee deemeen du'a. Gaafa bikka inni fi hallayyaa takka gahe lafa godaa takka keessa gaafa inni gahe achi gad darbuu deemu amma maal na godhu jennaan sin darbuu deemaa jennaan nan darbuun duratti jazaa kiyyaan harkadhe galata kiyyaan harkadhe anaatu abbaan kiyya umrii rabbi kanneen dheeratee du'uu dinnaan fuudhee as keessa darbee ajjeese atillee galata naa galchitee jeen ilma isaatiin duuba. Kanaaf الجزاء من جنس العمل نمني المان كي ينها طول ورباد المان كي يقرتي هاغاري دلغوني ني ورباد هادا في با خيساملو خيسابو اصول سالو بونجرني يوني في برجلات اسان خدملو هركراديك اسان نياتيس اسان اوباس اسان غمچيس اسان ارغم يوني في برجلات باتلي هادا في بانك يوني سرا وربادن تليفون سرا وربادن سغليتي دغ وربادن اكي خيتي ميت يوني في عربا خيتي ترو اولتي يو هادا في با خي محمد بستي دي ملكويتا دنيا في اخره ملكودن ليسا ربي سبحانه وتعالى ورا في بعض تلو أولي جنة تركت ربي سبحانه وتعالى ربنا عقره أمو خلي بالكم هربا خسن جبيسة تلفونا هو بدأ وان قبل جنا بدأ. جزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. ورنو من رب رحمة الله عقره قدر مريقا رب سنين آخر.